نعرہ تکبیر، نعرہ رسالات، جشن عید میلاد النبی، علماء حق اہل سنت والجماعت، لبیک یا رسول اللہ، بلند آواز نہ لبیک لبیک لبیک. الحمد لله الحمد لله خالق الأفلاك والأرضين، الصلاة والسلام على رسوله الكريم الأمين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهاديين المهديين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود پاک باواد بلند تمام حضرات، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله والا آلک و اصحابک یا حبیب اللہ. ذرا گونج پے جاوے بلند آواز نال، الصلاۃ والسلام علیک یا سیدی یا سید المرسلین والا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. آکھی سونے نو ہوائے نی جے تیرا گزر ہوے، آکھی سونے نو ہوائے نی جے تیرا گزر ہوے، میں مر کے بھی نہیں مرے دا جے سونا تیری نظر ہو، میں مر کے بھی نہیں مرے دا جے سونا تیری نظر ہو، دم دم نال ذکر کرا سونا تیریاں شان دا، سونا تیریاں شان دا، تیرے نام تو وار دیواں او جنی میری عمر ہوے، تیرے نام تو وار دیواں جنی میری عمر ہو، آکھی سونے نو مائے نی جے تیرا گزر ہوے. ہم دو صلاۃ تو بعد لائے کے سب تعظیم و تکریم سامین و حاضرین، خصوصاً بالخصوص وارثان محراب و منبر، علماء کرام، ثنا خان مصطفیٰ اور میرے نبی دے غلاموں، آپ حضرات دی لم دی اندر ہے کہ اج دی اے نورانی محفل سفر مکہ اور سفر مدینہ دے سلسلے دے اندر انعقاد پذیر ہے. اللہ تعالیٰ بھائی حمید ہونا دا اے سفر مبارک فرماوے، اور جتنے ساتھی کعبۃ اللہ اور مدینہ الرسول دی زیارت واسطے جا رہے ہیں، مولا کائنات انہاں دا سفر مبارک فرماوے، اور اللہ کریم تانوں مینوں اساں ساریاں نوں بار بار انہاں
مقدس مقامات مقدسہ دی حاضری نصیب فرمائے اچھی آواز نال اک سوچ آمین ایک تاں جڑے نوجوان ذرا گوڈے کھلے کر کے بیٹھے ہو پلتھی مار باسو ادب دے نال باسو تے تھوڑا جیا جاگ کے باسو محبت دا اظہار کرے سو موسم نوں پیشے نظر رکھدے ہویا بس چند گلاں محبت بھریاں انشاءاللہ اسے دمن دے اندر کہ حضور دے ذکر دی محفل تے بندہ اللہ دے نبی دے ذکر دی محفل وچ آوے تے محبت دا انداز لے کے آوے جتنی دیر بندہ باوے گا انشاءاللہ جھولی رحمت نال بھر کے لے جاوے سبحان اللہ قرآن مجید فرقان امید دے اندروں میں سورت بلد دیاں دو آیات کریمہ تلاوت کیتیاں جنہاں دے اندر اللہ نے محبوب دے شہر دی قسم یاد فرمائی سبحان اللہ حضرات گرامی او کیڑا شہر مراد ہے او مکہ مکرمہ مفسرین فرمانن کہ مکہ مکرمہ مراد ہے حالانکہ مکہ شریف اجے دنیا دا نظام نہیں بنیا زمین بنی تے سب تو پہلے مکہ پاک دی زمین بنی سبحان اللہ جس وقت مکہ پاک دی زمین بن گئی آسمان دے فرشتے زمین دی سیر تے آنے نے تے رب تعالیٰ دی بارگاہ وچ عرض کر دین یا اللہ آسمان تے تیرا گھر موجود ہے جس وال اساں عبادت کر دیاں منہ کر کے مولا زمین تے بھی تیرا گھر ہونا چاہیے میرے رب نے فرمایا کہ انج کرو کہ جتھے میرا آسمان تے گھر موجود ہے اسے دے تلے میرا گھر بناؤ جدا نا ہے بیت اللہ سبحان اللہ کعبۃ اللہ بیت اللہ او زمین دے عین درمیان دی اندر واقع اگر زمین نو کچھیا جاوے چارے پاسے تے درمیان دے اندر اج وی اللہ دا گھر کعبۃ اللہ موجود ہے سبحان اللہ فرشتہ نے رب دا گھر بنایا اور حضور فرمیندے نے کیوں ایڈا سونا گھر آئی شیشے دا بنیا ہویا کہ بندہ اندر ہوئے آتے بارو نظر آندہ ہی بار ہوئے آتے اندر نظر آندہ ہی سبحان اللہ فرشتے عبادت کرن لگ گئے خالق کی کائنات نے حضرت آدم نو پیدا فرمایا تے لیکن رب نے فرشتہ نے رب دا گھر بنایا تے رب قسم یاد نہ کی تھی پھر وری آ گئی آدم علیہ السلام دی آدم علیہ السلام زمین تے آ گئے رب فرمایا آدم ہن تو میرا گھر بنا حضرت آدم علیہ السلام نے عرض کی تھی یا رب جلیل میں کلا میں کیویں تیرا گھر بنا سکدا اللہ کریم نے فرمایا آدم تو مستری بن جا اے فرشتے سارے تیرے مزدور بن جا سبحان اللہ سیدنا آدم علیہ السلام نے اللہ دا گھر بنانا شروع کیتا فارغ تھی گئے رب نے فرمایا آدم میرا گھر بنا چھوڑی عرض کیتی جی فرمایا ہن اس گھر دا طواف کر اس دے آس پاس چکر لا میرا ذکر کر حضرت آدم علیہ السلام نے اللہ دے گھر دا طواف کیتا طواف کر کے فارغ ہوئے رب نے فرمایا آدم ہن دعا کر دعا کرنا تیرا کم ہے قبول کرنا میرے رب میں رب دا کم ہے نعرہ تکبیر نعرہ رسالت میلاد مصطفی حضرت آدم علیہ السلام نے اپنے واسطے دعا کی تھی یا اللہ میری بخشش فرماؤ میری اولاد دی بخشش فرما خالق کی کائنات نے فرمایا او آدم تیری بخشش تے میں پہلے کر چھوڑی ہے رہا مسئلہ تیری اولاد دا عرض کی تھی مولا میری اولاد فرمایا تیری اولاد دی اندر جیڑا اس گھر دا طواف کرے گا میں اس دی بھی بخشش کر دیواں گا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حضرت آدم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ اتنے تھوڑا ہے کچھ اس دے اندر کرم فرما خالق کی کائنات نے فرمایا آدم طواف کرن والا جنو جنو یاد کرے گا جس جس واسطے بخشے دی دعا کرے گا میں رب اس نو بھی بخش دیواں گا سبحان اللہ پتہ چلیا کعبۃ اللہ دا طواف حضرت آدم نے کیتا طواف کر کے رب دی بارگاہ وچ عرض کیتی رب نے قسم یاد نہیں فرمائی حضرت آدم صفی اللہ دا دور گزر گیا دور آیا اللہ دے خلیل ابراہیم علیہ السلام دا کعبہ شریف زمین تے کوئی نہیں اللہ کریم فرمایا خلیل کعبہ زمین دے عین وسط دے اندر میرا گھر ہے
जरा तू बना, पहले फरिश्ता बनाया, फिर आदम अलैहि सलाम बनाया, फिर नूह अलैहि सलाम दी कौम ते अज़ाब आया, मैं काबे नू आसमानों ते उठा लिया, हुण तू बना। अल्लाह दे खलील ने काबा बनाया, रब ने कसम याद नहीं की, खलील काबा बना लिया, अर्ज की मौला कर बना लिया, हुण उजरत ने रब ने फरमाया खलील अल्लाह तू मंग उजरत ते मैं रब अता फरमेना। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी। हजरत आदम अलैहि सलाम दोस्तां काबा बनाया, खलील अल्लाह ने बनाया, आदम भी उजरत मंगी, आज खलील भी उजरत पिया मंगदा है। हजरत खलील ने उजरत मंगी, रब ने फरमाया मंग, अल्लाह दे खलील ने तीन दुआइयां मंगिया, आखिरी दुआ मंगी रब्बना वबअस फीहिम रसूला, ऐ मेरा मौला तेरा घर मैं बनाया, अजमत वाला रसूल मेरी औलाद विच पैदा फरमा। सुभान अल्लाह, ओ केड़ा रसूल, रसूल ते 313 है, लेकिन इथे ओ रसूल मुराद हजरत आदम भी रसूल है, नूह भी रसूल है, इब्राहिम खलील भी रसूल है, हजरत मूसा कलीम भी रसूल है, ईसा रूहुल्ला भी रसूल है, लेकिन इथे ओ रसूल मुराद है जिन्हें दुनिया नू कलमा पढ़ाया मुहम्मदुर रसूल। बल्कि अल्लाह ने आप दी रिसालत दा ऐलान भी कीता, फरमाया वमा अरसलना का इल्ला काफतल लिलनास, कमली वालिया रसूल ते बनया है, कोई इलाके दा रसूल आया, कोई जमाने दा आया, कोई किसे कौम दा आया, मैं तेनू सारिया दा रसूल बन। सुभान अल्लाह, उची वादन लाख सो सुभान। हजरत इब्राहिम खलील अल्लाह काबा बना के उजरत पे मंगदे, लेकिन रब कसम याद नहीं पिया करदा, कसम याद की थी। जग दे अंदर तेरा मेरा नबी तशरीफ ले आया, कमली वाले दे मक्के दे जमीन विच कदम लगे, रब ने फरमाया ला उकसिमु बिहादल बलद वा अंतहिलु बिहादल बलद। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी। अल्लाह करीम ने फरमाया महबूब मैनू इस शहर की कसम है, क्यों कसम है, अकेवा अंत हिलुम बिहादल बलद, कमली वाले आज तू जो इस शहर में खरा मैं ना दे। अल्लाह ने मेरे नबी दे सिरों चलन दी कसम याद नहीं कीती, बल्कि फरमाया वला असर महबूब तेरे जमाने दी कसम है। अल्लाह ने महबूब दे सिरों जमाने दी कसम नहीं याद कीती, बल्कि फरमाया वला अमरू का इल्लहुम लफी सकरतिम या महूर। फरमाया महबूब तेरी उम्र दी कसम है, एक काफिर नशे विच पए होए ने, नशे दे अंदर मस्त ने, रब ने तेरे मेरे नबी दी उम्र दी कसम याद फरमाई। सुभान अल्लाह, बल्कि मेरा ती तेरा नबी बोलिया, अल्लाह ने कसम याद की थी, फरमाया वकील नहीं ओ मेरा सोना तेरे बोलन दी कसम है। सुभान अल्लाह, उची वाद बोलदा ते बड़े बड़े दुनिया दे लोग ने, लेकिन रब दा हबीब बोलिया, रब ने कसम याद की थी। बल्कि दोस्तां ने गरामी मेरे करीम नबी ऐसा नबी है जेड़ा अल्लाह अल्लाह जिद चेहरे दिया कसम भी रब याद कीतियां, फरमाया वदुहा। सुभान अल्लाह, सुभान अल्लाह, फरमाया महबूब तेरी चिरी दी कसम है, वल्लैल इज़ा सजा सोना तेरिया ज़ुल्फ़ां दी कसम है, जदू तेरे चेहरे ते छा जानी। चेहरा तेरा भी है, चेहरा मेरा भी है, लेकिन मेरे नबी दा चेहरा अल्लाह ने के जिया बनाया, जेड़ा आवे आ मेरे नबी दे चेहरे ते नजर पोवे आ हजूर दा बनवेंदा।
اللہ اللہ ایک لاکھ تی 24,000 کمو بیش نبی آئے کوئی علاقے دا نبی کوئی زمانے دا نبی ہر نبی پیغمبر اپنے اپنے دور دے اندر نبوت دی نشانی لے کے آیا سجے ہاتھ تے مور لگی ہوئی ہے اپنی قوم نو ویکھندا ہے میں نبی ہاں لیکن جدوں تیرا میرا نبی آیا حضور دے ہاتھ تے مور نہیں لگی ہوئی بلکہ اللہ نے میرے نبی دی کنڈ تے مور لائی سبحان اللہ سبحان اللہ حضور دی کنڈ تے مور لگی ہوئی میرے نبی دی کنڈ تے مور اللہ اکبر محدثین فرماندے نے اس وچ راز کی آئی اکے راز اے ہئی جو اللہ نے سونے دا چہرہ ای جیا بنایا جیڑا میرے نبی نو ویکھ لے وے آ حضور دا بن وے سبحان اللہ اونچی آواز نال سبحان سبحان یہودیاں دا عالم ام عبداللہ بن سلام بہت بڑا عالم آیا میرے نبی دی بارگاہ دی اندر حضور دے چہرے نو ویکھیا میرے نبی نو ویکھیا باہر نکلیا پوچھیا یہودیاں نے اوے عبداللہ حضور دا چہرہ جو ویکھیا ہی دس کہن لگا اے جھوٹا چہرہ نہیں ہے رب دا سچا چہرہ ہے تکبیر نعرہ رسالت میلاد مصطفی بلکہ قرآن تے کہندا ہے او یہودی میرے نبی نو جان دے ہن کیویں جان دے ہن کہ الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناہم او میرے نبی نو ایویں جان دے ہن جویں پیو پتر نو جان دے سبحان اللہ سبحان اللہ ذرا محبت نال آکھ سبحان اللہ سبحان اللہ میرے کریم نبی نو انج جان دینے بلکہ میرے نبی دے صحابہ اللہ اللہ فرمیندے نے ایک صحابی کہندا ہے میں بصرے گیا تجارت واسطے گیا ایک یہودی مینوں ملیا پوچھیا او سونیا کتھوں دے رہن والا ہے میں دسیا میں مکے دے رہن والا کہن لگا اج تیری دعوت میرے گھر آ میں گیا اس دے گھر انہیں میری بڑی دعوت کیتی بڑی خدمت کیتی جدوں شام دا وقت ہویا مینوں کمرے وچ لے گیا کمرے دے اندر تصویراں لگی ہوئیاں نے پچھن لگیا جیڑا تیرے شہر مکے وچ نبی جمعے ہیں نبی آیا ہے کیا اون دی تصویر ہے میں عرض کیتی نہیں مینوں دوسرے کمرے وچ لے گیا میں ویکھیا سب تو اتے میرے نبی دی تصویر کھلوتی ہے سبحان اللہ اونچی آواز نال سبحان اللہ میں حیران ہو گیا جدوں میں حیران ہویا اس پوچھیا گل کی ہے میں آکھیا اے میرے نبی دی تصویر کھلوتی ہے اللہ تا دوستاں در اندازا لا یہودی ان میرے نبی نو جان دے سن آ فرمیندن میں یہودی کول پوچھیا او یہودیاں اے میرے نبی دی تصویر ہے میرے نبی دے قدماں دے اندر میرے نبی دا یار ابو بکر دی وی تصویر ہے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حضرت علامہ مولا سید اجازہ آباد شاہ صاحب ماشاءاللہ تھوڑا جا کھلے حضرت اللہ اکبر آپ فرمیندے نے میں پوچھیا پہ ای جڑے نبی دی تصویر کھلوتی ہے میرا نبی یہ مکے دے اندر پیدا ہوئے تے کیا کافر بڑے دے پیچھے لگے ہوئے نے ختم تا نہ ہووے سی یہودی کہن لگا سورج انو بردا ہے انو بر کھلوے اس نبی نے ہور بلند ہونا ہے سبحان اللہ ادا وال بھی کوئی بھی کا نہیں کر سکدا اندازا لا تعرض پیا کرنا اج میرا نبی نہیں آیا یہودی پہلے جان دے نے کہ دوستان گرامی میرے کریم نبی امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم جی دنیا تے نہیں آئے مکے دیاں گلیاں دے اندر ایک یہودی پھر دے ہر روز پوچھ دے او مکے والیو محمد بن عبداللہ تا نہیں دنیا تے آیا مکے والے کہنے نہیں نہیں ہر روز گلیاں دے اندر پھر دے جس دن میرا کریم نبی تشریف لے آیا حضور دے دادے دے دروازے تے آیا عبد المطلب دے دروازے تے آیا دستک دتی پوچھیا اوے کون ہے عرض کیتی میں جڑا مکے دی گلیاں وچ پھردا ہم او شخص پوچھیا کیویں آیا ہے اکے جناب جڑا راتی تشریف لے آیا ہے ذرا بار لیا میں لال دی زیارت کرنا چاہنا نعرہ تکبیر نعرہ رسالت
نعرہ حیدری. میں زیارت کرنا چاہنا میرے کریم نبی نو. دادا اٹھا کے باہر لے آیا, باہر آیا حضور دی زیارت کی تھی, چیخ ماری زمین تے لیٹ گیا, بے ہوش ہو گیا. جدو ہوش وچ آیا جڑے بندے نال نے انہاں پچھیا وہ جوانا کی تھی گئی, کہن لگا اے محمد عربی آخر الزمان پیغمبر دنیا تے تشریف لے آئے. اللہ سبحان اللہ سبحان اللہ. آخر الزمان اے رب دا نبی اے, اس نبی نو ویکھ کے اج ساڈے کولو نبوت اللہ اکبر بنو اسماعیل, بنو اسماعیل دے اندر آ گئی اے, بنی اسرائیل کولو نبوت چلی گئی. اللہ اج اسماعیل دی اولاد دی اندر نبی تشریف لے آیا اے. عرض کرن دا مقصد ای کہ دوستا مکہ بھی موجود اے, کعبہ بھی موجود اے, لیکن رب قسم یاد کیتی تے میرے نبی تے چلن نہ. سبحان اللہ. بلکہ اللہ نے فرمایا وَوَالِدِيُمْ وَمَا وَلَدْ, کملی والیا میں نو تیرے والد دی بھی قسم ہے, تے نبی دے پیدا ہون دی بھی قسم. قسم اللہ سبحان اللہ ماشاءاللہ. قسم اور والد کیڑا ہائی, مفسرین فرمانن جیڑا جیڑا میرے نبی دا والد ریا اللہ نے اس ہر دی قسم یاد کی, ہر دی قسم یاد کی تھی, اور پیدا ہون والے محمد عربی دی قسم بھی یاد. سبحان اللہ. اچھی بات نہ لاکھ سبحان اللہ. اللہ دوستان گرامی میرے کریم نبی دا ملاد اللہ کریم بیان پیا کر دے, پیدا ہونا یہ چیز ملا دے. اج دنیا میں لوگ سوال کر دینے جی حضور دا ملاد. دوستا میرا کریم نبی دنیا آیا حضور دا ڈاڈا سیدنا عبد المطلب کعبے دا طوافت کر دین, سیرت حلبیہ دی اندر موجود ہے. سب تو پہلے میرے نبی دا ملاد کعبے دے پتھرا نے پڑھیا. سبحان اللہ. اللہ اللہ کعبہ رب دا گھر ہے, جدی شان اللہ نے قرآن دے اندر بیان فرمائی, فرمایا ان اول بیت وضع للناس للذی بے بکتا مبارک وہد للعالمین. سبحان اللہ سبحان. فرمایا اے پہلا گھر جڑا زمین تے بنایا گیا ہے, اے برکت والا ہے تے لوگاں واسطے ہدایت بھی, برکت والا بھی ہدایت بھی. او گھر آپ دا دادا اس گھر دا طواف کر دے ہیں, او دے پتھراں چوں آواز آندی ہے او طواف کرن والی ہو سیری دا ٹائم ہے, میرے نبی دا جد امجد طواف کر دے حضور ماں دے بطنے تن چوں بارہ دن تے پتھراں چوں آواز آندی ہے بولے دل مصطفیٰ والمختار. سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ. اوئے دنیا والے او مصطفی پیدا ہو گیا نے. اللہ اچھی بات نہ لاکھ سبحان. سبحان اللہ. پتھر بھی بول دے نے. ہاں جدو میرے نبی دی عزت دا معاملہ آ جاوے اوتے پتھر بھی بول پو. بے شک بول دے ماشاءاللہ. اوتے پتھر بھی مون پوندے نے. پھر کعبے دی پتھر کعبہ برکت والا جہاں واسطے ہدایت او پتھر بول دے پین بولی دل مصطفی. او دنیا والے او مصطفی دنیا تے تشریف لے آیا. اللہ مصطفیٰ دا مانا چنیا ہویا ساڈا کیتا. اللہ نے 313 رسول بھیجے تے سارے چنے ہوئے نے, لیکن 313 دے اندر ساڈا نبی چنیا ہویا. اللہ کیونکہ اللہ نے میری کریم نبی دی شان قرآن دے اندر بیان کیتی, فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین. سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ واہ کیا بات. رمضان صاحب زور سبحان اللہ دراک سبحان اچھی بات نہ لاکھو سبحان اللہ. خالق کائنات فرمایا محبوب اساں تینو نہیں بھیجیا مگر جہاناں واسطے رحمت بنا کے. ماشاءاللہ. 125,000 نبی دنیا دے اندر آئے تے سارے رحمت بن کے آئے. ماشاءاللہ. لیکن تیرا میرا نبی رحمت للعالمین بن کے آئے. ماشاءاللہ. اللہ اللہ ایک گل دوجی گل, جدو معراج دی رات ہوئی میرے کریم نبی بیت المقدس دے اندر پہنچے تے 125,000 نبی صفا بن کے کھلوتے نے,
حضرت آدم تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبی موجود نے، حضور پہنچ گئے۔ حضرت جبریل نے اذان پڑھی، تکبیر پڑھی، میرے کریم نبی نو عرض کیتی، لجپالا مصلی تیرا انتظار پیا کر دے، امام بن جا۔ سبحان اللہ، تیرا تے تیرا نبی امام بنیا۔ مصلی تے چڑھ گئے، سارے نبی پیچھے نے، حضور نے جماعت کرائی، پتہ چلیا رب نے میرے نبی نو اتنی شان دتی، سوا لکھ نبیاں نو میرے نبی دا مقتدی بنا چھوڑیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، میرے کریم نبی نو مقتدی بنا چھوڑیا، سار میرے نبی دا مقتدی بنا چھوڑیا، سوا لکھ نبی نو۔ اس واسطے تے بریلی دا تاجدار وی بولیا تے کہندے سب سے اولا وہ ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی، ذرا گونج پہ جاوے سب سے بالا والا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولہا ہمارا نبی، خلق سے اولیاء، اولیاء سے رسول، ساری کائنات دے اندر، ساری مخلوق دے اندر تاجدار بریلوی لکھ دے نے اولیاء افضل نے، پھر اولیاء دے اندر نبی افضل نے، نبیاں دے اندر رسول افضل نے، تے سارے رسولاں دے اندر میرا کریم افضل۔ اللہ اللہ نے میرے نبی دی شان بنائی، نبیاں دا امام بنایا، سارے نبی جدوں فارغ تھے، وری وری میرے نبی نو مبارک پہنے دن، حضرت آدم مبارک، نیتی سونا مبارک، وہ بھی نبیاں دا سردار بن گیا۔ اللہ ابراہیم خلیل اللہ آ گیا، اونے مبارک نیتی، حضرت موسیٰ کلیم اللہ مبارک نیتی، حضرت یوسف علیہ السلام دی وری آئی، آپ نے مبارک نیتی، حضور نے فرمایا اوے یوسف، تو یوسف جدے حسین دیاں لوگ مثالاں نے دے، عرض کیتی جی آقا بے شک حسین زیادہ میرا، تے کل جہان نالو، تے پر نہیں قیمت زیادہ میری، تیریاں کالیاں زلفاں نیا صاحب فرما دل، امام الانبیاء نو حضرت یوسف پہ عرض کر دن کریما، اے بے شک حسن زیادہ میرا، تے کل جہان نالو، تے پر نہیں قیمت زیادہ میری، تیریاں کالیاں زلفاں، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اللہ نے میرے نبی نو کیجیے حسن دتا، جو یوسف پیغمبر جی ابھی میرے نبی تے حسن دیاں تعریفاں پیا کر دے۔ علی شیر خدا رضی اللہ تعالی نو جنہاں بچپن وچ وی میرے نبی نو ویکھیا، جوانی وچ وی ویکھیا، آپ دے کول پوچھیا گیا، علی ذرا دس دا سہی محمد عربی کی جے حسن و جمال دے مالکن، فرمایا لم ارا قبلہ ولا بعدہ مثلہ، فرما دن اے جی سونا نہ کوئی پہلے آئے نہ کوئی بعد وچ آوے گا۔ اللہ سبحان اللہ، ذرا محبت نال، سبحان اللہ، بلکہ جبریل جن سوا لکھ نبیاں دی کموں بیش صحابیت دا شرف حاصل کیتا، ہر نبی کولو رب دا پیغام لے کے آیا، تے میرے نبی کولو کتنی دفعہ آیا؟ 24,000 مرتبہ۔ اچھی بات نال آکھ سبحان، لی دا میچ لگا ہوئے ہوئے تو تسا بڑے نعرے لیندے ہو، لیکن آج گھابرے بیٹھے ہوئے مزہ نہیں پیا آندا، میں گھر با کے توانے نعرے منڈی تے سن دے رہنے ہاں۔ یا رسول اللہ،
ਇੱਕ ਜੁਮਲਾ ਆਪਣੇ ਦਿਲ ਤੇ ਲਿਖ ਲਓ ਕਿ ਦੁਨੀਆਂ ਦੇ ਸ਼ੋ ਸ਼ਾਹ ਤੇ ਨਾਰੇ ਲਾਉਣਾ ਹੀ ਜਣਿਆਂ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ। ਬੇਸ਼ੱਕ ਬੇਸ਼ੱਕ, ਜਣੇ ਦਾ ਕੰਮ ਹੈ ਜਿੱਥੇ ਨਬੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਤੇ ਅਜ਼ਮਤ ਦਾ ਨਾਂ ਆਵੇ ਉੱਥੇ ਨਾਰੇ ਲਾਵੇ ਤੇ ਮਜ਼ਾ ਆਵੇ। ਵਾਹ ਵਾਹ ਵਾਹ, ਯਾ ਰਸੂਲ, ਨਬੀ ਦੇ ਨਾਂ ਦੇ ਨਾਰੇ ਲਾਉਣਾ, ਨਬੀ ਦੇ ਨਾਂ ਦੇ ਨਾਰੇ ਲਾਉਣਾ, ਇਹ ਸਹਾਬਾ ਦਾ ਤਰੀਕਾ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦਾ ਤਰੀਕਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨਾਰੇ ਰੱਬ ਨੇ ਦੁਨੀਆ ਤੇ ਲਵਾਏ। ਵਾਹ ਵਾਹ ਵਾਹ, ਅੱਜ ਅਸਾਂ ਨਾ ਪੈ ਲੈਂਦੇ ਲੋਕ ਸਨਾ ਦੇ, ਤੁਸੀਂ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਦੇ ਨਾਰੇ ਲੈਂਦੇ ਹੋ, ਇਹ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਦੇ ਨਾਰੇ ਸਹਾਬਾ ਲਾਏ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਉੱਚੀ ਵਾਦਨ ਲੱਖ ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ। ਤਾਂ ਦੋਸਤਾਨੇ ਗ੍ਰਾਮੀ ਅਰਦ ਪਿਆ ਕਰਦਾ ਜਬਰੀਲ, ਸਵਾ ਲੱਖ ਨਬੀਆਂ ਦਾ ਸਹਾਬੀ ਕਮੋ ਬੇਸ਼ ਅੱਲਾ ਅੱਲਾ ਹਰ ਨਬੀ ਕੋਲੋਂ ਆਇਆ, ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਤਰੇ ਦਫਾ, ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਸੱਤ ਦਫਾ, ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਨੌ ਦਫਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਕੋਲੋਂ 24,000 ਮਰਤਬਾ ਹੋਇਆ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ 24,000 ਮਰਤਬਾ ਹੋਇਆ। ਇੱਕ ਦਿਨ ਆਇਆ ਹਜ਼ੂਰ ਨੇ ਪੁੱਛਿਆ, ਜਬਰੀਲ ਆਦਮ ਤੋਂ ਲੈ ਕੇ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤੱਕ ਹਰ ਨਬੀ ਪੈਗੰਬਰ ਦੇ ਜਲਵੇ ਵੇਖੇ ਨਹੀਂ, ਕੋਈ ਸਾਡੇ ਵਰਗਾ ਵੀ ਵੇਖੀ ਆਈ? ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਰੀਮਾ, ਕੱਲਬ ਤੂੰ ਮਸ਼ਾਰੀ ਕੱਲਰ ਦੀ ਵਾ ਮਗਾਰੀ ਬਹਾ ਫਲਮ ਆਰਾ ਰਜੁਲ ਮਿਨ ਅਫਜ਼ਲ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਮੈਂ ਮਸ਼ਰਕ ਵਿੱਚ ਫਿਰਿਆ, ਮੈਂ ਮਗਰਬ ਵਿੱਚ ਫਿਰਿਆ, ਮੈਂ ਜਹਾਨਾਂ ਵਿੱਚ ਫਿਰਿਆ, ਯਾ ਅੱਲਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਮੈਂ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਛਾਣਿਆ ਏ, ਤੇਰੇ ਰੁਤਬੇ ਨੂੰ ਨਾ ਕੋਈ ਤੋਲੇ, ਕਿਹੜਾ ਉਹਦੀ ਰੀਸ ਕਰੇ ਜਿਹਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਰੱਬ ਬੋਲੇ, ਕਿਹੜਾ ਤੇਰੀ ਰੀਸ ਕਰੇ ਤੇਰੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਰੱਬ ਬੋਲੇ। ਹੱਦ ਕਰ ਦਿੱਤੀ ਜਬਰੀਲ ਅਮੀਨ ਨੇ, ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਮੈਂ ਜਹਾਨਾਂ ਵਿੱਚ ਫਿਰੀਆਂ, ਤੇਰੇ ਵਰਗਾ ਕੋਈ ਨਹੀਂ ਵੇਖਿਆ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਔਰ ਇੱਕ ਜਬਰੀਲ ਨਹੀਂ ਬਲਕਿ ਜਿਸ ਸਹਾਬੀ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਵੇਖਿਆ ਉਹਨੇ ਇਹੋ ਗੱਲ ਆਖੀ, ਸੋਹਣਿਆ ਤੈਂ ਜੀ ਆਸਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਵੇਖਿਆ। ਅੱਲਾ, ਕਿਉਂ ਵੇਖੇ ਨੀ? ਮੇਰਾ ਨਬੀ ਮਸਜਿਦ ਨਬੀ ਵਿੱਚ ਬੈਠੇ, ਸਹਾਬਾ ਵੀ ਬੈਠੇ ਨੇ, ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਸਨਾ ਖਾਨ, ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਪਿਆ ਪੜਦਾ। ਅੱਲਾ, ਹਜ਼ਰਤ ਹਸਾਨ ਬਿਨ ਸਾਬਿਤ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਨਾਤ ਪਿਆ ਪੜਦਾ, ਤੇ ਕੀ ਪਿਆ ਪੜਦਾ? ਕਹਿੰਦਾ ਵਾ ਅਹਸਨੁ ਮਿਨ ਕਲਮ ਤਰਕਤੁ ਅਈਨੀ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਅਜਮਲੁ ਮਿਨ ਕਲਮ ਤਲ ਦਿਲ ਸਾਉ। ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਤੈਂ ਜੀ ਸੋਹਣਾ ਮੇਰੀ ਅੱਖ ਨੇ ਕੋਈ ਵੇਖਿਆ ਨਹੀਂ, ਕਿਉਂ ਵੇਖੇ? ਜੋ ਤੈਂ ਜੀ ਸੋਹਣਾ ਅੱਜ ਤਈ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕਹੇ ਮਾਂ ਨੇ ਜਾਇਆ। ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ। ਓਏ ਉਸਮਾ ਜੀ, ਕੌਣ ਜਾਵੇ ਜੋ ਦੁਨੀਆਂ ਤੇ ਆਇਆ ਮਾਂ ਨੂੰ ਆਪਣਾ ਮਕਾਮ ਦਿੱਤਾ, ਪਿਓ ਨੂੰ ਆਪਣਾ ਮਕਾਮ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਭੈਣ ਨੂੰ ਆਪਣਾ ਮਕਾਮ ਦਿੱਤਾ। ਅਰਬ ਦੀ ਧਰਤੀ ਦੇ ਅੰਦਰ ਔਰਤ ਦਾ ਕੋਈ ਮਕਾਮ ਨਹੀਂ, ਔਰਤ ਨੂੰ ਭੇਡ ਬੱਕਰੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਵੇਚਿਆ ਵੇਂਦਾ। ਅਗਰ ਦੁਨੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਦੀ ਬੱਚੀ ਜੰਮ ਪੋਵੇ, ਉਹ ਰੋਂਦੇ ਨੇ, ਪਿੱਟਦੇ ਨੇ, ਫਰਿਆਦ ਕਰਦੇ ਨੇ। ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਓਏ ਮੇਰੇ ਗੁਲਾਮ, ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਤਿੰਨ ਬੇਟੀਆਂ ਦੇਵੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਕਰੇ, ਉਹਨੂੰ ਘਰ ਬਾਰ ਵਾਲਾ ਕਰੇ, ਆਪਣੇ ਘਰ ਵਾਲਾ ਕਰੇ, ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰਾ ਗਵਾਂਢੀ ਹੋਵੇਗਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਇਹ ਹੈ ਬੇਟੀ ਨੂੰ ਮਕਾਮ, ਮਾਂ ਨੂੰ ਕੀ ਮਕਾਮ ਦਿੱਤਾ? ਫਰਮਾਇਆ, ਓਏ ਦੁਨੀਆ ਵਾਲਿਓ, ਮੇਰਾ ਕਲਮਾ ਪੜਨ ਵਾਲਿਓ, ਜੰਨਤ ਲੈਣੀ ਨੇ ਤੇ ਮਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਤਲੇ ਨੇ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਸੁਬਹ ਉੱਠ ਕੇ ਮਾਂ ਤੇ ਪਿਓ ਦੀ ਚਿਹਰੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰੇ, ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਹਜ ਦਾ ਸਵਾਬ ਦੇ। ਬੇਸ਼ੱਕ ਬੇਸ਼ੱਕ, ਹਜੇ ਮਬਰੂਰ ਦਾ ਸਵਾਬ ਨੇਂਦੇ। ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਲਜਪਾਲਾ, ਅਗਰ ਮਾਂ ਪਿਓ ਜੋ ਨਾ ਹੋ ਮਿਲ, ਫਰਮਾਇਆ ਜੁਮੇ ਵਾਲੇ ਦਿਨ ਉਹਨਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਚਲਾ ਜਾ, ਉਸ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਲੈ, ਰੱਬ ਤੈਨੂੰ ਹਜ ਦਾ ਸਵਾਬ ਦੇਵੇਗਾ। ਬਲਕਿ ਦੂਸਰੀ ਹਦੀਸ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਕਰੀਮ ਨਬੀ ਫਰਮਾਇਆ, ਅਗਰ ਮਾਂ ਪਿਓ ਫੌਤ ਹੋ ਗਏ ਨੀ, ਇੱਕ ਫੌਤ ਹੋ ਗਿਆ, ਜੁਮੇ ਵਾਲੇ ਦਿਨ ਉਹਨਾਂ ਦੀ ਕਬਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰ, ਫਰਮਾਇਆ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਵਲੀਆਂ ਦੇ ਟੋਲੇ ਵਿੱਚ ਉਠਾਵੇਗਾ।
تیرے ماں باپ ولی نو مل، ہاں میں نبی دی سنت عمل کر، اے میرے نبی نے آ کے انقلاب برپا کیتا۔ سبحان اللہ سبحان اللہ، بیٹی نو اپنا مقام دیتا، میرا نبی جو کائنات دا والی عرشاں دا مہمان ہے، بیٹی ملن آندی حضور ادب واسطے کھڑے ہو گئے۔ اللہ ماشاءاللہ، حضور اس دے ادب واسطے کھڑے ہو گئے نے، اللہ اکبر، ویکھن والے حیران ہو گئے نے کہ رب دا حبیب، رب دا پیارا، جس دے واسطے عرش معلی ترس دے، ایدی بیٹی نو ملن آندی ہے تے اودے ادب واسطے کھڑا۔ سبحان اللہ، اچھی بات نہ لگ، سبحان اللہ۔ بہن نو کی مقام نتا، آ میرا نبی صحابہ دے نال جنگ پیا لڑ دے کافراں دے نال، جنگ ختم تھئی، کچھ کافر قیدی بن گئے، کافر چھڑے دیکھ لو تین، حضور فرمایا نہیں چھڑ سکتے، گھر چلے گئے، اللہ اللہ سلام پہ کر دین، آئے یار کی کریے، قیدی چھڑاونے نے، حضور کونوں چھڑاونے نے، سپا سالار دا نام محمد صلی اللہ علیہ وسلم، اسے قوم دے اندر میرے نبی دی ہمشیرہ جڑی میرے نبی دی رضائی بہن حضرت شیما پرنی ہوئی ہے، سنتی ہے کہ سپا سالار دا نام محمد ہے، او میرے علاقے دے، میری قوم دے لوگاں نوں نہ پکڑیا ہویا ہے، قوم والے سلام پہ کر دین، آ گئی، کہن لگی فکر نہ کرو، میں ویندیاں بندے چھڑا کے لے آندیاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ قوم والیاں نے پوچھیا، او سیما تو کیویں جان دیئے، فرمایا فکر نہ کرو، بندے جو چھڑا کے لایا۔ اللہ ماشاءاللہ، حضرت محبت رہا لاکھ، سبحان اللہ، میرے کریم نبی دی بارگاہ دی اندر ہمشیرہ آ گئی، حضور خیمے دی اندر جلوہ فروز نے، صحابہ پیرا پہ دین دے نے، ماشاءاللہ، نبی دے غلام تلواراں لے کے کھلوتے نے، حضرت شیما آئی، فرمایا کملی والا میرا لجپال کتے، عرض کیتی بی بی حضور آرام پہ کر دن، واپس چلی جا، فرمایا اوے ہٹ جاؤ، میں محمد عربی دی ہمشیرہ، میں انہوں ملنا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، کیا بات صحابہ، انہیں آکھیا وے سارا پیر آرام پیا کر دے، اندر ولن دی نہیں، آرام دی اندر ہیں، آج تے سانو خلیفے ملن نہیں دے، بے شک بابیوں نے آرام پہ کر دین، وجہ کی ہے اللہ اکبر، جہالت روح تے پہنچ چکی ہے، ورنہ سوا لکھ صحابہ میرے نبی دا کلمہ پڑھیا ہے، کوئی بندہ نہیں وکھا سکدا حضور کسے صحابی نال ہاتھ نہ ملایا ہو، بے شک بے شک، میرے نبی دے سامنے کافر جامن آتے حضور اٹھ کے سینے نال لینے، سبحان اللہ، ویسا رحمت للعالمین، اس دے سامنے اگر کوئی برا جاوے ہا تے انہوں اٹھ کے حضور سینے نال لینے، کسی قوم دا سردار جاوے ہا حضور اٹھ کے اُدا احترام کر دے آن، بلکہ اس دے واسطے مظلم مزمل دی چادر زمین تے بچھا لینے، یہ ہے میرے نبی دا اخلاق، اسلام تلوار نال نہیں پھیلے آ، میرے نبی دے اخلاق نال پھیلے، اخلاق دے نال پھیلے آئے، اللہ اکبر، جیڑا آیا انہیں حضور دا اخلاق ویکھیا، میرے نبی دا دیوانہ بن، اللہ سبحان اللہ، میرے کریم نبی، کیسے کریم نبی نے، اللہ اللہ، مکہ مدینے دی گلی چو گزر رہے، باہر نکل گئے، ویکھیا کچھ لوگ بیٹھے نے، حضور پوچھیا کون ہو، عرض کیتی جناب اسی قافلے والیاں، تجارت کر دیاں، تاجروں ڈیرا لایا ہوں، اسے اٹھاں دا وپار کر دیاں، فرمایا میں بھی لینے، کوئی اٹھ باقی نے، عرض کیتی ہاں ایک اٹھے، حضور فرمایا مکاو قیمت میں خریدار ہوں۔ سبحان اللہ اچھی بات نہ لگ، سبحان اللہ، میرے کریم نبی سودا پہ کر دل، اٹھتا سودا تھی گیا، حضور نے اٹھ لیا، فرمایا میں ہنے کھجوراں پیش کرتا ہوں، حضور نے اٹھ لیا تے چل پے، پچھے جڑے وپاری نے، انہاں دا جڑا مالک او موجود کوئی نہیں، دوجے آپس دی اندر گل پے کر دین، او یار پتہ نہیں کون آئی، نام ان سے پوچھیا، محلہ ان سے پوچھیا، گھر دا پتہ ان سے پوچھیا، اٹھ لے کے چلا گیا ہے،
اٹھویں بڑا قیمتی آئی کی بنے گا قافلے والیاں دے نال ایک عورت جڑی اندر بیٹھی ہے باہر نکل آئی کہن لگی اوے فکر نہ کرو اگر او بل کے نہ آیا اس دی جات اٹھ دی قیمت میں ادا کرنے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری انہاں پوچھیا بی بی تو جان دی ہیں عرض کی تھی نہیں اکھے بی بی نہ جان دی ہیں فرمایا نہیں اکھے پھر ایڈا دعویٰ کیوں پہ کر دی ہیں کہن لگی زلف دیکھی ہے کہ نظروں نے گھڑا دیکھی ارے لٹ گیا جس نے محمد کی ادا دیکھی لٹ گیا جس نے محمد کی ادا دیکھی سیدنا امام محمد جو تیرے میرے امام نے حنفیاں دے آپ ایک دن بازار دے اندرو گزر رہے ہیں ماشاءاللہ یہودی دی دکان ہے تے یہودی آپ نو ڈٹھا نا آپ دے چہرے نو ویکھ کے آپ دے پیچھے دوڑ گیا سبحان اللہ سیدنا امام محمد نے فرمایا یہودی گل کی ہے عرض کی تھی جناب میں اپنی کتاباں دی اندر پڑھیا ہے کہ محمد عربی بہو سونے ہیں سبحان اللہ پر میں سوچتا رہندا ہوں اج میں تینوں ویکھی ہے تے میں پوچھے تیرا نام کی ہے انہاں دسیا ہے اس دا نام محمد ہے میں آکھیا جے چھوٹا ایڈا سونا ہے وڈا کیڈا سونا اللہ لٹ گیا جس نے محمد کی ادا دیکھے آئے صحابہ دے بچے پانی دے پیالے بھر کے کھلوتے ہونے آن آقا ذرا وچ انگلیاں سٹی آقا ذرا ہاتھ وچ پائی ون حضور ہر پیالے دی اندر اپنی انگلیاں مبارک پہنے سبحان اللہ صحابہ کول پوچھیا گیا ایند پانی دکی کر دی ہے ہر روز جو یا معمول ہے کے کر دی ہے رحمت للعالمین دے ہتھاں دی برکت کہلیں دے ہے صحابہ کہیں دن سادہ کوئی بیمار ہوئے آتے انہوں پلیں دے ایسے ہو ٹھیک دیویں دو سبحان اللہ کوئی جنگر بیمار ہوئے آ کر دی اندر برکت پہ دیو سے بہرحال دوسری روایت سنانا چاہنا میرا نبی گزر دے بچے کھلوتے ہوں دن حضور نال ہاتھ ملیں دن ماشاءاللہ واہ میرے نبی کدی انج نہ آکھیا ہٹ ونجو بچے روزانہ جو مل دے ہیں روزانہ میں تو ان ہاتھ لینا میرے کول ہور بھی کئی معمولات نے میں وقت دا بادشاہ بھی ہاں جرنیل بھی ہاں جج بھی ہاں بڑے بڑے میرے کول معمولات آندے نے مدرس بھی ہاں استاد بھی ہاں اللہ مسجد دا امام بھی ہاں میرے بڑے مسائل نے ہٹ جاؤ نہیں رحمت للعالمین ہر بچے نو مل کے سبحان اللہ یہودیاں دا ایک بچہ گزر دے اڑے دے حضور اللہ اکبر ہر بچے نال ہاتھ ملے نے او بھی وچ کھلو وے ماشاءاللہ ہر روز میرے نبی دے نال ہاتھ ملے دے حضور دے ہاتھ مل دیا جوان میرے نبی دا دیوانہ بن گیا ماشاءاللہ ہر روز من لگ گیا آخر کار سوچ دے جے کلمہ پڑھا تے باپ گھروں کٹ چھوڑے گا کیونکہ میرا باپ یہودی ہے تے یہودی محمد عربی دا نام نہیں سن سکدا اللہ واہ واہ ماشاءاللہ اندر انتشار کیوں پھیلو ہے یہ سارا یہودی یاد ہے یہودی چاند ہے اسلام مٹ جاوے محمد عربی دے نام لین والے ختم ہو جاوین اور سب تو بڑا اسلام دا دشمن یہودی میرے نبی دا نام سننا گوارا نہیں کردا اس وقت بھی یا تا جوان دا بچہ اسے گل دے اندر کی ہو گیا بیمار ہو گیا اللہ سبحان اللہ اچھی بات نلاک سبحان اللہ جوان بیمار تھی گیا ایک دن نہیں آیا دوسرا دن آیا
ਹਜ਼ੂਰ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਪਹਿਚਾਣ ਵੇਖ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਇਲਮ ਦੀ ਗੱਲ ਵੇਖ। ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਨੇ ਪੁੱਛਿਆ, ਬੱਚਿਓ ਇੱਕ ਬੱਚਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਖਲੋਂਦਾ ਆਈ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਕਰੀਮਾ ਬਿਮਾਰ ਏ। ਫਰਮਾਇਆ ਬਿਲਾਲ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਜੀ। ਫਰਮਾਇਆ ਚੱਲ ਅਸੀਂ ਉਹਦਾ ਪੁੱਛਣਾ ਕਰ ਆਈਏ। ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਮੁਸਲਮਾਨ ਰਾਹ ਵਿੱਚ ਮਿਲੀ ਤੇ ਉਹਨੂੰ ਸਲਾਮ ਦਿੱਤਾ ਕਰ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਮੁਸਲਮਾਨ ਦੇ ਹੱਕ ਹਜ਼ੂਰ ਬਿਆਨ ਕੀਤੇ। ਫਰਮਾਇਆ ਬਿਮਾਰ ਹੋਵੇ ਤੇ ਉਹਦਾ ਪੁੱਛਣਾ ਕੀਤਾ ਕਰ, ਰਾਹ ਵਿੱਚ ਮਿਲੇ ਤੇ ਸਲਾਮ ਕੀਤਾ ਕਰ, ਮਰ ਵਣੇ ਤੇ ਉਹਦੇ ਜਨਾਜ਼ੇ ਵਿੱਚ ਗਿਆ ਕਰ। ਬੇਸ਼ੱਕ ਬੇਸ਼ੱਕ। ਮੁਸਲਮਾਨ ਦੇ ਮੁਸਲਮਾਨ ਤੇ ਹੱਕ ਨੇ। ਅੱਜ ਤੂੰ ਤੇ ਮੈਂ ਅਫਰਾ ਤਫਰੀ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਹਾਂ। ਜਨਾਜ਼ਾ ਪੜਨ ਵੀ ਵੇਂਦੇ ਆ ਤੇ ਉੱਠ ਖਲੋਂਦੇ ਆ, ਲੋਕ ਦੇ ਗਿਨੇ ਫਲਾਣਾ ਆਇਆ। ਅੱਲਾ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਕੰਮ ਕਰ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਕਰ, ਰੱਬ ਡੋਲਾਂ ਦੇ ਡੋਲਦੇ ਸੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਅਰਦ ਪਿਆ ਕਰਦਾ, ਮੇਰੇ ਕਰੀਮ ਨਬੀ ਪੁੱਛਣੇ ਤੇ ਟੁਰ ਪਏ, ਸਹਾਬਾ ਵੀ ਨਾਲ ਨੇ। ਜਦੋਂ ਪਹੁੰਚੇ ਦਰਵਾਜ਼ਾ ਕੱਟ ਕੱਟ ਆਇਆ, ਜਵਾਨ ਦਾ ਬਾਬਾ ਰਾਇਆ। ਹਜ਼ੂਰ ਕੋਲੋਂ ਪੁੱਛਦਾ, ਇਹ ਲਜਪਾਨ ਕਿਵੇਂ ਆਇਆ? ਫਰਮਾਇਆ, ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਦਾ ਪੁੱਛਣਾ ਕਰਨ ਆਇਆ। ਅੱਲਾ ਕਿਆ ਬਾਤ, ਕਿਆ ਬਾਤ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਇੰਜ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ, ਸੋਹਣਾ ਮੈਂ ਯਹੂਦੀ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਯਹੂਦੀ, ਤੁਸਾਂ ਨਾ ਕੀ ਲੱਗਦਾ ਹੈ? ਨਹੀਂ, ਉਸ ਆਖਿਆ, ਜੀ ਮੇਰਾ ਬੱਚਾ ਵਾਕੀ ਬਿਮਾਰ ਏ, ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬੱਚੇ ਨੂੰ ਦੱਸੇਨਾ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਦੋਸਤਾ, ਹੁਣ ਵਾਕਿਆ ਹੀ ਕਿ ਬੱਚਾ ਚਾਰ ਪੰਜ ਦਿਨ ਤੂੰ ਬਿਮਾਰ ਏ। ਬਾਪ ਨੇ ਬੜਾ ਇਲਾਜ ਕਰਾਇਆ, ਪੁੱਤਰ ਠੀਕ ਨਹੀਂ ਥੀਂਦਾ। ਆਖਿਰ ਕੌਣ ਪੁੱਛਦਾ, ਓ ਮੇਰਾ ਬੇਟਾ ਤੇਰਾ ਇਲਾਜ ਕੀ? ਬੇਟੇ ਬਾਪ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਅੱਬਾ ਜੀ ਇੱਕ ਦਫਾ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਆ ਜਾਵੇ, ਮੈਨੂੰ ਸ਼ਿਫਾ ਮਿਲ ਜਾਵੇਗੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਮੇਰੇ ਕਰੀਮ ਨਬੀ ਪਹੁੰਚ ਗਏ। ਬਾਪ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਅੱਛਾ ਮੈਂ ਦੱਸਦਾ। ਅੰਦਰ ਪਹਿਲੇ ਜਾਂਦਾ, ਅੰਦਰ ਵੇਂਦਾ, ਬੇਟੇ ਨੂੰ ਕਹਿੰਦਾ, ਪੁੱਤਰਾ ਜੇ ਦੀ ਇੰਤਜ਼ਾਰ ਪਿਆ ਕਰਦਾ ਹੈ। ਉਹ ਲਜਪਾਲ ਆ ਗਈ। ਅੱਲਾ ਪੁੱਤਰ ਉੱਠ ਪਾਉਂਦਾ। ਹਜ਼ੂਰ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਬੱਚੇ ਦੇ ਸਿਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ। ਫਰਮਾਇਆ, ਬੇਟਾ ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਪੁੱਛਣ ਆਇਆ। ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਆਕਾ ਮੈਂ ਕੀ ਖਿਦਮਤ ਕਰਾਂ? ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਬੇਟਾ ਖਿਦਮਤਾਂ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦਾ ਕਲਮਾ ਪੜ ਜਾ ਤੇਰੀਆਂ ਸਾਰੀਆਂ ਵਿੱਚ। ਨਾਰੇ ਤਕਬੀਰ, ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ, ਨਾਰੇ ਤਹਿਕੀਕ, ਨਾਰੇ ਹੈਦਰੀ। ਮੇਰੇ ਕਰੀਮ ਨਬੀ ਨੇ ਕਲਮਾ ਪੜਾਇਆ, ਮੁਸਲਮਾਨ ਥੀ ਗਿਆ। ਹਜ਼ੂਰ ਚੱਲਣ ਲੱਗੇ, ਜਵਾਨ ਆਖਿਆ, ਹਜ਼ੂਰ ਮੇਰੀ ਹੀ ਗੱਲ ਸੁਣੀ ਜਾਓ। ਲਜਪਾਲ ਨਬੀ ਨੂੰ ਅਰਜ਼ ਕਰਦਾ, ਆ ਕਾ ਦਰਾ ਰੁਕ ਜਾਓ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ, ਡਾ ਦੱਕੇ ਐ ਸਬਜ਼ ਗੁੰਬਦ ਵਾਲੇ ਮਨਜ਼ੂਰ ਤੂੰ ਆ ਕਰੀਨਾ, ਜਬ ਵਕਤ ਨਦਾ ਆਏ ਦੀਦਾਰ ਅਤਾ ਕਰੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ। ਮੇਰੇ ਕਰੀਮ ਨਬੀ ਕਦਮ ਚ ਆਇਆ, ਜਵਾਨ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਉਰਦੂ ਵਾਲਾ ਤਰਜਮਾਨੀ ਕਰਦਾ ਹੈ ਕਿ ਆਕਾ ਐ ਰਫੀਕ ਵਕਤ ਨਦਾ, ਮੇਰੀ ਹਰ ਮੁਸ਼ਕਿਲ ਮੈਂ ਮਦਦ ਫਰੇ, ਜਦੂ ਕਬਰ ਚ ਮੇਰਾ ਹਿਸਾਬ ਹੋਵੇ, ਮੈਂ ਵੇਖਤ ਸਾਹਮਣੇ ਤੂੰ ਕਰਨਾ ਕਰ। ਨਬੀ ਪਾਕ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਨਾ, ਜਵਾਨ ਦੀ ਰੂਹ ਪਰਵਾਜ਼ ਕਰ ਗਈ। ਅੱਲਾ ਅੱਬਾ ਦੌੜਦਿਓ ਆਇਆ, ਸੋਹਣਾ ਤੁਹਾਡਾ ਗੁਲਾਮ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲਾ ਗਿਆ। ਹਾਏ ਹਾਏ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ, ਸਲਾਮ ਦੀ ਅਮਾਨਤ ਏ, ਅਸਾਂ ਉਹਦੇ ਜ਼ਾਮੇ ਨਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਉਹਨੂੰ ਸੰਭਾਲ ਲਿਆ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਇਸੇ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਆਂਦਾ ਹੈ, ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਮੁਸਲਮ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹਦੀਸ ਏ, ਫਰਮਾਇਆ ਜਾਂਦਾ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਨਾ ਉਹਦਾ ਮਾਇਆ ਮਾਇਆ। ਬੇਸ਼ੱਕ ਬੇਸ਼ੱਕ। ਤੇ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਔਲਾਦ ਉਸਦੇ ਤਰੀਕੇ ਤੇ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਉਹ ਮੇਰਾ ਕਲਮਾ ਪੜਨ ਵਾਲਾ ਏ, ਫਰਮਾਇਆ ਉਸਤੇ ਕਰਜ਼ਾ ਉਸੀ ਕਰਜ਼ਾ ਵੀ ਮੈਂ ਲਹੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਉਹਨੂੰ ਗੁਸਲੋ ਕਫਨ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਵੀ ਮੈਂ ਕਰੇ ਸਾਂ, ਔਰ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਵੀ ਮੈਂ ਉਸਦਾ ਸਾਈ ਹਾਂ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਹਜ਼ੂਰ ਨੇ ਉਹਦੀ ਚਾਰ ਪਾਈ ਚਵਾਈ, ਸਾਹਾਬਾਂ ਨੂੰ ਸੱਡਿਆ ਤੇ ਮੇਰਾ ਨਬੀ ਪੰਜਾਂ ਦੇ ਬਲ ਚੱਲਦਾ ਹੋਇਆ। ਹਾਏ ਹਾਏ। ਸੁਭਾਨ। ਸਾਹਾਬਾਂ ਨੇ ਗੁਸਲ ਲੀਤਾ, ਹਜ਼ੂਰ ਪੰਜਾਂ ਦੇ ਬਲ ਚੱਲ ਰਹੇ। ਸਾਹਾਬਾ ਪੁੱਛਿਆ, ਕਰੀਮਾ ਗੱਲ ਕੀ? ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਗੁਲਾਮ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰ 70,000 ਫਰਿਸ਼ਤਾ ਵੀ ਆਇਆ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਦੋਸਤਾਂ ਅੰਦਾਜ਼ਾ ਲਾ,
ਉਹ ਕੇ ਜਿਹਾ ਨਬੀ ਏ ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਦਮਨ ਨਾਲ ਵਾਪਸ ਤਾਂ ਜਾਵੇ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਲੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੇ ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਆਖਾਂ ਕਿ ਤੂੰ ਸ਼ਾਹ ਏ ਖੁਬਾ ਤੂੰ ਜਾਣੇ ਜਾਣਾ ਤੂੰ ਸ਼ਾਹ ਏ ਖੁਬਾ ਤੂੰ ਜਾਣੇ ਜਾਣਾ ਹੈ ਤੇਰਾ ਉਮਲ ਕਿਤਾਬ ਤੇਰਾ ਨਾ ਬਣ ਸਕੀ ਹੈ ਨਾ ਬਣ ਸਕੇਗਾ ਮਿਸਾਲ ਤੇਰੀ ਜਵਾਬ ਤੇਰਾ ਵਾਹ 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 ਕਿਆ ਬਾਤ ਗੱਲੀ ਵਿੱਚ ਟੁਰੇ ਤੇ ਰੱਬ ਆ ਕੇ ਸੋਣਾ ਇਸ ਸ਼ਹਿਰ ਦੀ ਕਸਮ ਹਾਏ ਹਾਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੀ ਜਿਹਾ ਸ਼ਹਿਰ ਜਿਸ ਸ਼ਹਿਰ ਦੇ ਪਹਿਰਾ ਫਰਿਸ਼ਤੇ ਪਏ ਦੇਂਦੇ ਨੇ ਔਰ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੂਮਿਨ ਜਦੋਂ ਇਮਾਨ ਦੀ ਹਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਕਾਬੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਉਂਦਾ ਹੈ ਅੱਲਾਹ ਉਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਸਾਰੇ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਪੱਥਰਾਂ ਦਾ ਕੋਠਾ ਫਿਰ ਉਸ ਕੋਠੇ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਕਾਲੇ ਰੰਗ ਦਾ ਪੱਥਰ ਹੈ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਉਸ ਪੱਥਰ ਨੂੰ ਬੋਸਾ ਦੇ ਦੇਵੇ ਹੱਥ ਕਰਕੇ ਹੱਥ ਨੂੰ ਬੋਸਾ ਚੜੇਵੇ ਸੋਟੀ ਕਰਕੇ ਸੋਟੀ ਨੂੰ ਬੋਸਾ ਚੜੇਵੇ ਫਰਮਾ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਉਹ ਪੱਥਰ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਪਕੜ ਕੇ ਜੰਨਤ ਲੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ ਕਾਬਾ ਜਦੋਂ ਬੰਦਾ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਕਰ ਲੈਂਦਾ ਹੈ ਤੇ ਕਾਬੇ ਦਾ ਪਰਨਾਲਾ ਹੀ ਜੇ ਮਦੀਨੇ ਆਲ ਮੂੰਹ ਕਰਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਦੇ ਮੇਰਾ ਦੀਦਾਰ ਕਰ ਲਿਆ ਈ ਇੱਥੇ ਆਇਆ ਇਰਾਮ ਬਦਿਆ ਈ ਇੱਥੇ ਆਏ ਸਿੱਲੇ ਹੋਏ ਕੱਪੜੇ ਲਾ ਛੋੜੇ ਨੀ ਕੱਪੜੇ ਕਫਨ ਦੇ ਪਾ ਕੇ ਮੈਨੂੰ ਆਸੋ ਪਾਸੋ ਫਿਰਿਆ ਤੇ ਰੱਬ ਦੀ ਸਲਾਹ ਬਿਆਨ ਕੀਤੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸਫਾ ਮਰਵਾ ਤੇ ਦੌਣੀਆਂ ਗੁਨਾਹ ਵਾਲੇ ਵਾਲ ਸਾਫ ਕਰਾ ਛੋੜੇ ਨੀ ਉਮਰੇ ਦਾ ਸਵਾਬ ਮਿਲਿਆ ਈ ਹੁਣ ਮਦੀਨੇ ਚਲਾ ਜਾ ਮਦੀਨਾ ਤੈਬਾ ਦੇ ਸ਼ਹਿਰ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਕ ਮਸਜਿਦ ਖਲੋਤੀ ਈ ਜਿਹਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਬਣਵਾਏ ਉਸ ਮਸਜਿਦ ਦਾ ਨਾਮ ਮਸਜਿਦ ਕੁਬਾ ਈ ਆ ਉਸ ਵਿੱਚ ਕਪੜਾ ਸਮੈ ਦੋ ਨਫਲ ਪੜ ਜਾ ਰੱਬ ਉਮਰੇ ਦਾ ਸਵਾਬ ਦੇ ਸੀ ਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੀ ਬਾਤ ਵਾਹ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਵਾਹ ਫਰਮਾਇਆ ਇੱਥੇ ਆਇਆ ਏ ਰਾਮ ਬਨ ਕੇ ਆਇਆ ਏ ਅੱਜ ਪੜਿਆ ਈ ਉੱਥੇ ਮਦੀਨੇ ਚਲਾ ਜਾ ਹਜ਼ੂਰ ਦੀ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਨੂ ਰਕਾਤ ਨਫਲ ਪੜ ਜਾ ਰੱਬ ਹੱਜ ਮਬਰੂਰ ਦਾ ਸਵਾਬ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਮਦੀਨਾ ਪਾਕ ਜਿਹੜਾ ਪਹੁੰਚ ਜਾਵੇ ਮੇਰਾ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦਾ 40 ਨਮਾਜ਼ੇ ਮੇਰੀ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਪੜੇ ਚਾ ਮੈਂ ਉਹਦਾ ਦਾਮੇ ਨੋਸਾਂ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਮੈਂ ਉਹਨੂੰ ਜੰਨਤ ਲੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੋਹਣਿਆ 40 ਜੋ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦਾ ਮਜਬੂਰੀ ਏ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਦਰ ਤੇ ਆ ਜਾਵੇ ਮੇਰੀ ਕਬਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਲੈਵੇ ਮਨਦਾਰ ਕਬਰੀ ਵਜਬਤ ਲਹੂ ਸ਼ਫਾਤੀ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਕਬਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਲੈਵੇ ਮੇਰੇ ਉੱਤੇ ਉਹਦੀ ਸ਼ਫਾਤ ਵਾਜਿਬ ਥੀ ਗਈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਵੀ ਨਾ ਸਮਝੇ ਕਿ ਮੈਂ ਮਦੀਨਾ ਗਿਆ ਹਜ਼ੂਰ ਦੇ ਕੋਠੇ ਨੂੰ ਵੇਖਿਆ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਮਨਜ਼ਾਰਨੀ ਬਾਦ ਵਫਾਤੀ ਕਾਨਮਾ ਦਾਰਨੀ ਫੀ ਹਯਾਤੀ ਫਰਮਾਇਆ ਜਿਸ ਮੇਰੀ ਵਫਾਤ ਤੋਂ ਬਾਅਦ ਮੇਰੀ ਕਬਰ ਅਨਵਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕੀਤੀ ਉਹ ਸਮਝ ਲੈਵੇ ਉਹਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਮੇਰੀ ਜ਼ਿਆਰਤ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਬਰ ਅਨਵਰ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜੀ ਮਸਜਿਦ ਏ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਜ਼ਮਾਨੇ ਦੀ ਉੱਥੇ ਹਦੀਸ ਲਿਖੀ ਖਲੋਤੀ ਏ ਕਿ ਸ਼ਫਾਤੀ ਲਿਅਹਲਿਲ ਕਬਾਇਰ ਮਿਨ ਉਮਤੀ ਗੁਨਾਹਗਾਰਾ ਮੈਂ ਨਬੀ ਦੇ ਦਰ ਤੇ ਆਇਆ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਮੈਂ ਤੇਰਾ ਜ਼ਾਮਿਨ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਐਸਾ ਲਜਪਾਲ ਨਬੀ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਮੇਰਾ ਜ਼ਾਮਿਨ ਹੋ ਸੀ ਅੱਲਾਹ ਉਸ ਨਬੀ ਦੇ ਦਰ ਦੀ ਬਾਰ ਬਾਰ ਹਾਜ਼ਰੀ ਨਸੀਬ ਫਰਮਾਵੇ ਔਰ ਜਿਹੜੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਅੱਲਾਹ ਇਹਨਾਂ ਦਾ ਸਫ਼ਰ ਮੁਬਾਰਕ ਫਰਮਾਵੇ ਰਮਦਾਨ ਸਾਹਿਬ ਨੂੰ ਮਿਸਰੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਮਿਲਾਦ ਦੇ ਪੇਸ਼ ਕਰੇ ਸੁਣ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਤੇ ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੁਆਏ ਖੈਰ ਆਪਣਾ ਦਿਲ ਚਾਵੇ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਨਾਂ ਤੇ ਖਿਦਮਤ ਦੀ ਕਰ ਛੋੜ ਆ ਗਏ ਸਰਕਾਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਆ ਗਏ ਸਰਕਾਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਨਬੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਅਮਲਾ ਦਾ ਲਾ ਦੁਲਾਰਾ ਆ ਗਿਆ ਖਿੜ ਪਏ ਗੁਲਜ਼ਾਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਖਿੜ ਪਏ ਗੁਲਜ਼ਾਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਨਬੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਗੋਦੀ ਵਿੱਚ ਲੈ ਕੇ ਹਲੀਮਾ ਸਾਦੀਆ ਆ ਮੇਰੇ ਦਿਲਦਾਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ
कराया मेरे दिलदार मैं बिस्मिल्लाह कराए मुस्तफा जाने रहमत पेला खो सलाम शमाए बद में हिदायत पेला खो सला जिनको पाक करे हलीमा गले हो गए आमला तेरे दौलत पेला खो सला मुस्तफा जाने रहमत पेला खो सलाम ए खुदा के लाडले प्यारे रसूल ये सलाम आजिज़ाना हो कबूल गई तिलावत की थी गई जिक्र अस्कार की अपनी बारगाह मंजूर और मकबूल फरमा आमीन। बहुत करीम जिस मोहब्बत नाल जिस अकीदत नाल ए महफिल सजाई गई मौला इस घर विच माल विच रिस्क विच ईमान विच इन्हां दे बरकत अता फरमा आमीन। मेरा मौला जिस सफर वास्ते ए सोहणी महफिल सजाई गई मौला इन्हां दा सफर मुबारक फरमावे आमीन। काबतुल्लाह और मदीना रसूल दी इन्हां नूं हाजरी नसीब फरमावे सेहत नाल रखे पूरे काफिले नूं ते मेरा मौला इन्हां नूं बार बार सानूं भी बार बार काबतुल्लाह और मदीना तो रसूल दी हाजरी नसीब फरमावे आमीन। इलाहुल आलमीन ए सोहणी महफिल दा सदका अपने महबूब करीम दा सदका जितने लोग हाथ फैला के खलोते सारे अपने नबी दी मोहब्बत नसीब फरमा कब्र दी अंदर हशर दी अंदर अपने नबी दी शफात नसीब फरमा। मेरा मौला कब्रिस्तान दे पड़ोस दी अंदर खलोतियां इस कब्रिस्तान दी अंदर जितने मुसलमान मदफून हैं मौला सब दी बख्शी फरमा। औलिया कामिलीन जितने इस कब्रिस्तान दी अंदर मौजूद हैं उन्हां दा सदका मौला असानू भी मेरा मौला दुनिया तो ईमान दी हालत नाल टोरे ते कयामत वाले दिन अपने नबी दे लवाए हमद साया नसीब फरमा। اللهم ربنا تقبل منا هذه الدعاء بحرمه سيد الانبياء وصلى الله تعالى على حبيبي خير خلقي محمد والي وصحبه اے بھائی لنگر دا انتظام ہے سارے دوست بیٹھ ونجا لنگر کھا کے ونجنا مہربانی ہو سلام دی آڈیو ویڈیو ریکارڈنگ گوندی ساؤنڈ سرور پر دستیاب ہے جن حضرات ضرورت ہو لے سکتے